السلام علیکم، امید کو من سف خیر و سره بومی. اولی ما بشکیاری سفت نوروز مبارک و هنونو مناسبت و نوروز اشتو کی فلسفه شیر حتی برا پکلو دیگ مشکاوشتام. نوروزی ہر تہوار شیر کی ہو، بے شک اسپا مجھے کا مناو آرتام یا نو آرتام، اسپا مذہب و اندرینی his گویان یا نو گویان، مگر ہو فلسفہ کیا کہ شیر اسے یکسان پورا انسانیت و بچن مفید. هر کی پیغام شیر ہتو، بے شک تو ہو مذہبی طور مانسان یا نو مانسان، ہتے فلسفو حوالا ہش کیا لونی کی ہسے انسانی زندگی و بچے نقصان دہ بار. ہتغین ساموجی کا کی نوروز مناو نو دی کومیان ہنون و حتتن بچن دی ہے پیغام دیگ مشکیمان، و کا کی مناو کومیان ستن مبارکباد سم جستا ہے پیغام دیگ مشکیمان کی نوروز و فلسفہ کیا شیر نوروز ارسپا کیا شیکو بوسی. ہوپ ستن لودی کو بچنوا حافظ شیرازی و شیروب ستن لودی مشکی. حافظ شیرازی رنن کی زکوی یار می آید نسیم باد نوروزی، از این باد در مدد خواهی چراغ دل بیافروزی. ہو مطلب ساده زبان ہاش نسیرن کی یارو کے کی گلی شیر ہتغاری ای شیلی گان نسی شیر نوروزو گان نسی شیر، و ہس ہاش گان شیر کی ہغار اگر کی تو مدد مشکیتا تا ہر دیو کی چراغ شیر تو ہتو اچھی چکے کو بوس. اس کیا کی ای شوم صورت حال شیر فی الحال کیا گو کی دنیا مشکلات شاید بوغے کو کوریشینی تو ہے گانو سر اگر کی مدد مشکیتا ہے چراغ تو دوبارہ چکے کو بوس، تن اندرینی کیا کی جذبہ شیر ہو دوبارہ پیدا کوئی کو بوس. ہو مقصد صرف اور صرف ہانی شیر کی نوروز و انوس کیا کی ای امید و پیغام شیر کیا کی ای دوبارہ زندہ بھی کو پیغام کی شیر ہتو تان شیر و ذریعہ بو شیلی طریقہ حافظ شیرازی لودیتی سور. نوروز و پیغام بھی ہے شیر کی کچے کی دنیا ای گردش بہچوران بوسونو وقت بیان تغاره چی خزان گویان چانچوری بیان تغاره چی یومون گویان ہیم گوری پورا چوی بیان اشک بیان، مگر ہتے اش تو بہار دیا چی گویان. بہار کے وقت کی گویان ہر سررن کی ای بے جان دنیا مجھے اچھی دوبارہ جان پیدا بیان. و ہرشتان نوروز و پیغام انسانان بچین دی ہرشتان شیر کی انسان دی وقتو سمجھستا دنیا مشکلات ہم پونی کا زندگی و مشکلات ہم پونی کا یا وہ منفی اشناری تان زندگی آنگی کو پونی کا ہتو اندرینی کی جذبہ شیر ہتو اندرینی انسانیت و جذبہ ہتو اندرینی رحم و جذبہ برادریوں کے کی ہمدردی و جذبہ شیر ہسے کم باو گیان. مگر نوروز و موقع کیا کہ شیر اس پا تنی موقع دوین کی اس پا ہے اشناریاں برا دونی سی اس پا پک نظر ثانی کو سی تان زندگی و سورا کی اس پا ہمون یا پت کی چبتی کی تی یسوسی آیا کہ حیا قسم زندگی اس پا آگے دی کوریک مشکی سی انانو ہمو بہتر کوری کو بوسی رہتے بچین. نوروز کیا کہ شیر فارسی و لفظ نوغانوس ہرو روی مناو کنیان. حتغین اوا ہر ایک مشکاوشتم کی ہمون یا پت اس پا کی mental health issues ہم برا لودی تی کی تی یسوسی شاید وہ اشناریان حوالہ بار بار لودی کو پونی کا ای قسمہ منفی ماحول دی پیدا بیان، خاص کوری ذہنی بیماریان حوالہ ہو یا خور کے ہاش منفی اشناری کی ہوئے. اتو بچن ہنون آوا مشکاوشتم کی اس پا تان حیا پلیٹ فارما پوک ای مثبت اشناریو برا لودو سی و ای امید ظاہر کو سی غوگانی کی کیا کی مسائل اس پا ہم نے پت لودی تی کی سوسی اتو ہاش مسائل نو کس پا تنس مقابلہ کوری کو نو بسی. اگر کس پا تان مجھے غوگانی ہمی تنسو اس پا کی اگر کی مقابلہ کوری کو کچھ شوار تام بالکل دکیا ناممکن کورمنو کس پا ہمی تنسا نسی کو بوسی و تان معاشرو ای بہتر معاشرہ سوزے کو بوسی. مگر خام خواہش کی معاشرو سوزے کرنا است انسان و تان ذاتا تان سرو سوزے ضروری بیان، کیونکہ فارسی ای خور متال شیر کی اول خیش بعد درویش، اولی تان سرو تو سوزے ستغار اچھی تو بیری نسی درویشی کوس یعنی خورو بچے کیا خوس. انگلش دی ہاش کی متال شیر کی charity begins at home کیا دی نیک کورمو کی تو شرغاوشتا و تو تان دورا چوکی شرغیس بیکو. ہنونو مناسبتا حیا پیغام افساسون تاریخ مشکاوشتام. امید کو من کی پسانوس شیلی پھائی بینیان و حیا مبارک انوس سپاساون زندگی بہتری و اینو بہار رنگوئی. یک ویڈیو انشاءاللہ آجی تان متعلقہ ٹاپکسن حوالہ مشغول بوسی. ہانی پتان خیل لکھور. اللہ حافظ.